Les ventes la promotion des ventes. C'est l'ensemble des techniques qui poussent le produit vers l'acheteur, dans le but de développer des ventes rapides pendant une période très courte et limitée. لهنا justement وقت اللي نعملوا بروموسيون باش ما تكونش على طول العام، لا، البرودوي قاعد يخدم ويتباع نورمال، الكليون يقول لك بون حاجتي نشري مانيش باش نشري توا خليها حتى من بعد، يتبوخل على الشراء، نجي نعمل بيريود نتاع بروموسيون. شنو باش يقع فيه؟ ريدكسيون دو بري، مدة مثلا 15 جور باش يكون ثم ريدكسيون دو بري، والا ثم دي بون دو ريدكسيون، اذا تشري باش تاخذ بونو نتاع انخفاض، والا اون اوفر سبيسيال، والا اوفر ديسي يعني نعطيك باش تجربوا بلاش، ديستريبيسيون ديشانتيون نعطيك ايشانتيون باش تجرب وتشوف، و لي بري اش معناها مثلا تاخذ زوز يعطيك واحد ثالث بلاش، فوالا برودوي اون بلوس، ان برودوي اون بلوس، ولا دي جو دو كونكور، يقول لك وين تشري تاخذ بطاقه فيها نومرو وبعد نعملوا قرعه باش تربحوا كرهبه، واللي هو الكل بلوط ودق هناك. آخر حاجة la politique commerciale et le cycle de vie d'un produit. طويل شوية الكور مي اش باش نعملوا تنقسموا. La politique commerciale et le cycle de vie du produit. حكينا على cycle de vie du produit من غير ما نكثر عليكم. كل برودوي هذه لا courbe de vie نتاعو اللي تسمى la courbe de Gauss واللي هي فيها une phase introduction أو بالأحرى تتسمى une phase de création. يعني لهنا المنتوج مازال في الاتولي مازال ما خرج، اون فوا خرج يبدا يكبر اون فاز دو كرواسونس، يبدا تعرف بشويه ويبدا يتباع بشويه حتى يوصل يولي معروف في السوق وتولي فيه لا فاز دو ماتوريتي، فيه اكثر المبيعات نتاعو ويعم على السوق الكل ويعم على المستهلك الكل، سي الناس الكل يشراو منه وما عادش ثم طلب كبير، يبدا البرودوي ينقص يبدا يموت بشويه بشويه، تسمى لا فاز de déclin. هذه donc le cycle de vie de tout produit مهما كان. عندنا la phase 0 قبل ما نبداو تسمى la phase de recherche et de développement. هي لهنا le développement قبل l'axe نتاع الكورب تتسمى la recherche et développement، يعني البحث. Un besoin non satisfait est décelé où une innovation technique est mise au point pour laquelle il faut concevoir un produit. ثم ناس تفكر تقول لك والله ماذا بيه أنا كإنسان عايش لو كان نلقى ماكينة تخدم لي الحاجة الفلانية اللي هي مش موجودة كاريمون. دونك يفكروا فيها جماعة الريسيرش ديفلوبمون، ثم شكون أبل كوا un besoin non satisfait. Un besoin non satisfait. في الحالة هذه نبتكروا منتوج باش يلبي أكل بزوان اللي هو نو ساتيسفي. بعدين تجي لا فاز دو لونسمون اللي هي لا فاز الأولى بالكل. بريزونتاسيون سور لو مارشي دو برودوي نوفو، نقدموا المنتوج نتاعنا في السوق. كو إلفي دو بوبليسيتي نوتامون، باش يكون عندنا تكاليف كبيرة للبوبليسيتي مع أنه مش معروف. Concernant le produit, la priorité est donnée à l'amélioration des caractéristiques techniques du produit en tenant compte des marques des clients et des représentants. Donc, لهنا مادام برودوي جديد يلزمنا نأكدوا مليح على البوليتيك برودوي باش يكون de bonne qualité، باش يكون عنده جودة عالية. Pour la politique du prix, l'entreprise peut choisir entre deux stratégies سبق وحكينا عليهم. Stratégie de pénétration، يعني سياسة نتاع دخول بسعر ضعيف en cherchant à commercialiser des quantités importantes mais avec des prix bas. تتسمى la stratégie de pénétration بأسعار رخيصة وكميات كبيرة ندخل بها للسوق. Ou bien une stratégie d'écrémage. Donc, n'oubliez pas ça, une stratégie de pénétration et une stratégie d'écrémage qui consiste à viser une catégorie de clients limitée واللي هي أساساً يكون البرودوي موجه لطبقة معينة خاصة.
mais très rentable point de vue prix. Donc مانيش باش نبيع برشا مي كي باش نبيع الحاجه بسوم غالي باش نربح برشا. Dans le domaine de la distribution, l'entreprise sera dans l'impératif de choisir le circuit de distribution كيما سبق وحكينا. إذا باش تعمل أنت un produit de grande quantité avec un prix bas avec une stratégie de pénétration يلزم تختار مسلك التوزيع intensif في كل بلاصة توزع. وإذا كان باش تعمل une politique d'écrémage معناها كان تختار مواقع معينة باش تبيع لك المنتوج نتاعك مش في كل بلاصة. ثم تجي لا فاز دو كرواسونس يبدا يكبر البرودوي ويبدا يتعرف. Les ventes connaissent une progression rapide يعني المبيعات يطلعوا بصفة كبيرة. Le coût unitaire diminue ساعتها بالسيف تولي التكلفة نتاع الإنتاج تنقص ونتحصل على ما يسمى بالإيكونومي دي شيل اللي حكينا عليها سابقا. Apparition de la concurrence dans cette phase, le perfectionnement du produit s'impose et l'élargissement de la gamme sera exigible. في الحالة هذه وقت اللي البرودوي نتاعنا في الصعد في النمو نتاعو يلزمنا نكثروا من الجام نتاعنا نوسعوها يعني نعملوا plusieurs lignes dans les gammes. Fixation des prix dans cette phase prend en considération les comportements et les réactions des concurrents. Donc لهنا ديما ما تنجمش تتحكم في السوق. البرودوي نتاعي مشى مليح ولا مطلوب نغلي في السوق، ما ينجم انت يغلي في السوم وياكل كبوت على خاطر فما دي كونكورون نتاعك عندهم سوم اقل. Une extension des canaux de distribution نجم تكثر من وسائل التوزيع sera possible lors de la phase de croissance. Oui, في الفاز de croissance donc نحاولوا نزيدوا أكثر قنوات توزيع. Dans cette phase, il est important d'intensifier les actions de communication sur le produit. يعني نحن لهنا البرودوي ناجح نزيدوا ننجحوه ونزيدوا نعطيوه أكثر publicité. نجيو للtroisième phase, la phase de maturation. Le taux de progression des ventes fléchit. يعني التصاعد نتاع المبيعات ما عادش طالع معناها بصفة كبيرة، يولي بريسك ستابل. قاعدين نبيعوا مي كل يوم بريسك نفس النسق باش نوصلوا لهنا للبيك. Le marché évolue vers un état de saturation. اش معناها saturation؟ الناس الكل خدات. La concurrence est forte. المنافسة شرسة. Il est important d'adapter les caractéristiques du produit et celles du produit concurrent. في الحالة هذه معناها كان تبين وتميز الخصائص نتاع الكاليتي نتاع المنتوج نتاعك بارابور للمنافسين. Il est nécessaire d'apporter des modifications recherche et développement. نجم البرودوي نتاعي قبل ما يموت ندخل عليه تغييرات يولي برودوي جديد، ولهنا نولي نرجع للفاز de croissance. Dans le but de prolonger cette phase de vie du produit, généralement les prix seront revus à la baisse avec l'augmentation de la concurrence avant la réduction des investissements et des communications en phase de maturité. Bien sûr, وقت البرودوي نتاعو في الأواخر الفاز de maturité يكون هو خلص روحه ديجا الامورتيسمون نتاع الماكينات والحكايات الكل خلص وجاب المنتوج نتاعو نولي يخمم اصل في تنقيص السعر. اخر حاجه لا فاز دو ديكلان. لو برودوي فيي يكبر البرودوي ويولي الناس الكل عندهم منه ويولي ما عادش مطلوب تنقص المبيعات، ولا هنا يولي البرودوي يولي يجي وقت يولي سوبريمي من السوق. نو ما عادش حاجتنا بيه هذايا، ما عادش باش نسوقوه ما عادش باش نبيعوه. فوالا نتمنى انكم فهمتوا الدرس طويل وصعيب شويه، حاولت نفسره لكم مي سرتو في الوقت هذايا في الصيام شويه حسيت روحي